الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان قلندری اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی۔ اور جی جناب، خبر شامل کرنے سرائیکی وسیب دا خوبصورت ڈائریکٹر، خوبصورت ایکٹر، خوبصورت شاعر، خوبصورت آرٹسٹ جناب ایم صفدر بلوچ صاحب، اور جیہڑے کہ ماشاءاللہ کہیں تعارف دے محتاج کائنی۔ ڈھیر سارے ڈرامے، ڈھیر ساریاں فلمیں جنہاں نے کم کیتا، ڈھیر سارے گانے لکھے اور ڈھیر سارے گانے گائے وی۔ اور ماشاءاللہ داستان، انہاں دی کجھ سٹوری، انہاں دی کجھ شارٹ تہاکوں ڈکھینے۔ جی دوستو، ایہہ ہن ساڈے سرائیکی وسیب دے خوبصورت فنکار، خوبصورت ڈائریکٹر، خوبصورت رائٹر جناب ایم صفدر بلوچ صاحب۔ اور ایم صفدر بلوچ دے بارے چ میں تہاکوں ہک بئی وی چیز دساں کہ ایہہ ماشاءاللہ کیڈا خوبصورت نوجوان ہے، لیکن ایہہ فالج دا مریض ہے۔ فالج دا مریض ہوون دے باوجود وی کڈاہن انہیں ایہہ نہیں محسوس کروایا کہیں کوں، اپنی محتاجی نہیں محسوس کروائی۔ ایسے دوستاں دے نال پیار کرنا، محبت کرنا اور ایسے دوستاں دا ساتھ دیونا وی ساڈے تے فرض۔